السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہݨ 2021 مکݨ والا ہے تے 2022 شروع تھیوݨ والا ہے۔ اے جیڑھا اڳلا 2022 سال ہے، اے بالکل ہی سیاست دے میدان کیتے ٻہوں ہی بہترین سال ہے، اور ایندے وچ، ایں سال دے وچ ٻہوں سارے نویں سیاستدان سامݨے آندے پن، اور انہیں وچ او سیاستدان جیڑھے اڄ توݨی سیاست وچ ان کائنا ہن، ہݨ او پہلی دفعہ ہی میدان وچ اپݨا طبع آزمائی کریسن اور کوشش کریسن کہ اساں وی میدان ماروں۔ تے انہیں وچوں ہک چہرہ، نواں چہرہ جیڑھا ہے، او محمد یاسین کویتی دا ہے۔ تے اساں شاہ جمال نال انہاں دا تعلق ہے۔ شاہ جمال اساں ایں ٹائم موجود ہیں محمد یاسین کویتی صاحب کولوں، تے اساں ہݨ انہاں دے نال انٹرویو شروع کریندے ہیں۔ امید ہے تہاکوں پسند آسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں، کیا حال ہے؟ الحمدللہ۔ کویتی صاحب، سب توں پہلے ݙسو کہ تساں کیڑھی جاہ نال تعلق رکھدے ہو؟ تھوڑا جیہا مختصر جیہا تعارف کروا ݙیو اپݨا۔ میں بیسیکلی شاہ جمال نال تعلق رکھداں۔ الحمدللہ۔ شاہ جمال ایسا علاقہ ہے کہ 75 سال توں سیاسی طور تے یتیم اور لاوارث آندا۔ میں اوں علاقے نال تعلق رکھداں۔ جی۔ اچھا سر، تساں اے ݙسو کہ بھئی تساں شاہ جمال وچ پہلی دفعہ الیکشن لڑدے پئے وے، ایں کولوں پہلے کوئی اپݨا سیاسی کردار ادا کیتا ہویا ہے تساں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙا سیاسی طور تے واقعی پہلا قدم ہے کہ میں اے ݙٹھے کہ شاہ جمال وچ کوئی بندہ سیاست واسطے جیڑھا نہ ہے، کہیں وݙے بندے نال ٹکراوݨ واسطے تیار کائنی۔ تے میݙا پچھوں سیاسی بیک گراؤنڈ کوئی کائنی، میݙا کوئی وݙیاں برادریاں کائنی۔ میں صرف عوام کوں سامݨے رکھ کے کویت وچوں سپیشلی ایں نیت کر کے کہ میں شاہ جمال واسطے، ایں علاقے تا، ایں وسیب واسطے کجھ کریساں۔ اور اللہ میکوں ہݨ ایں دفعہ موقع ݙتے۔ میں آوݨ والے الیکشن وچ ایم پی اے دا کنٹیسٹر ہاں اور امید کرینا کہ انشاءاللہ لوگ جیڑھے نا میݙے نال تعاون کریسن۔ اچھا سر، ٻیا اے سوال ہے کہ جیڑھے اتھوں دے لوگ ہن، او مختلف کینڈیڈیٹ نال پہلے جڑے ہوئے ہن، کیا او تہاݙے کول، تہاکوں کتنی امید ہے کہ او لوگ انہیں کوں چھوڑ کے تہاݙے نال آسن؟ ڳالھ اے ہے کہ شاہ جمال وچ اڄ تک جتنے وی لوگ ہن، او ٻاہروں پروموٹ تھی کے شاہ جمال وچ ہن۔ شاہ جمال وچ نہ انہیں دا گھر ہے، نہ ہی انہیں دی کوئی ایسی ایکٹیویٹی ہے۔ او اتھاں جسٹ جیڑھا ہے نا انجوائے کرݨ آندن۔ ساݙے کجھ لوگیں کوں او اپݨے نال ہائر کریندن، انہیں دے سر دے اتے ووٹ گھن کے او واپس چلے ویندن۔ شاہ جمال دی بیسیکلی جیڑھی پورے علاقے دی وسیب دی عوام ہے، او جیڑھی ہے نا، او ایں چیز کولوں نالاں ہے۔ میں اے آواز جیلے اٹھائی ہے، میکوں صرف جسٹ کجھ مہینے تھین، الحمدللہ میری آواز اتنی لاؤڈ تھی ڳئی ہے کہ ہر بندہ ہݨ اے ڳالھ کرݨ پئے ڳئے کہ ٻاہر دے بندے اتھاں آ کے الیکشن لڑ کے جیت ویندن، لہذا انہیں دا رستہ روکیا ونڄے۔ تے میں ایں وجہ توں ایں فیلڈ وچ ہاں کہ میں اتھوں دا مقامی ہاں، وسیبی ہاں، کہ لوگ جیڑھے نا کم از کم پہلی دفعہ اے ݙیکھسن کہ ہک وسیبی بندہ انہیں سارے لوگیں نال ٹکریندا پئے، جیڑھے لوگ پہلے امپورٹ تھی کے آئن اور جتنے لوگ انہیں کوں امپورٹ کیتے۔ ایں عوام کوں انہیں غلام بݨا کے رکھے۔ میں عوام کوں انشاءاللہ انہیں ٻاہر دے جتنے کینڈیڈیٹ ہن، 276 کولوں ٻاہر آ کے، اتھاں آ کے جیڑھے الیکشن لڑسن، اور انشاءاللہ انہیں کوں شکست فاش ݙیساں۔ اور ایں عوام دی مدد نال انشاءاللہ تساں ݙیکھسو کہ کوئی بندہ ٻاہر دے بندے کوں ایں دفعہ ایں 2023 والے الیکشن قبول کائنا کریسی انشاءاللہ۔ اچھا، اے ݙسو کہ تساں مختلف تعلقات، آزمیسو صاحب جیڑھے مختلف تعلقات تہاݙے نویں بݨاوݨے پوسن، تے ایندے وچ تہاݙا کوئی، مطلب، ایسا کوئی دوست جیڑھا تہاݙے نال ہم پلہ، تہاݙے نال ہووے، تہاݙے نال ایں میدان وچ اپݨا عزم ظاہر کیتا ہووے؟ چوکھے افراد ہن جیڑھے شاہ جمال دے تہاݙے نال تعاون کیتے یقین دہانی کرائی ودن؟ میں 37 سال توں الحمدللہ سوشل ایکٹیویٹیز which ہاں، اور میری سب توں پہلی بنیاد ہے نا، جیڑھا میں پہلا کتبہ یا جھنڈا چاتے یا پہلا نعرہ مارے، میں تحریک ختم نبوت دا جیڑھا نا او بینر چاتا ہے، جیندے لکھیا ہوئے تاجدار ختم نبوت زندہ باد۔ میری او جیڑھی ہے نا سٹرانگ پوزیشن ہے۔ اور اوں ݙیہاڑ کولوں تقریباً میں ہݨ تک مختلف سیاسی گروپس، سماجی گروپ، مذہبی گروپیں وچ رہ ڳیاں۔ الحمدللہ میں ہر قسم دے لوگیں نال میرا واسطہ رہ ڳئے۔ ول میں گورنمنٹ ہائی سکول گلاٹی ٹیچر وی رہ ڳیاں۔ اور الحمدللہ میں ماسٹر ڈگری ہاں پنجاب یونیورسٹی لاہور توں۔ میرا کافی حلقہ احباب ہے۔ میں بھاویں کرکٹ دا میدان ہے، کبڈی دا میدان ہے، بھاویں کشتے دا میدان، والی بال، ہاکی، باسکٹ بال، اے سارے میرے بچپن کولوں دوست آندے پئن۔ اور میرے کولوں اے تعداد ان یعنی گݨت ہے۔ اور تساں او ݙیکھسو، سارے دوست میرے نال آہستہ آہستہ جڑدے آندن۔ اور میں بڑا حیران ہاں کہ جسٹ 1 منتھ اچ اتنے لوگ میرے کوں میسنجر تے ٹچ ہن، واٹس ایپ تے ٹچ ہن، فیس بک تے ٹچ ہن، انسٹاگرام تے، مختلف یوٹیوب تے میرے نال ٹچ ہن۔ اور انہیں دی تعداد جیڑھی نا تھوڑی نہیں، ہزاریں چ ہے۔ اور میں انہیں کوں بیس بݨا کے اپݨے دوستیں کوں اے چلدا پیاں۔ اے میری موومنٹ تساں چند ݙینہہ اچ مزید ݙیکھسو کہ ٻچے ٻچے دی زبان تے ہوسی کہ مقامی وسیب دا بندہ محمد یاسین کویتی ایم پی اے دا الیکشن لڑدا پئے، اساں اوندے نال ہیں۔ اچھا، اے ݙسو کہ تساں جتنی جذبات رکھدے وے ماشاءاللہ عوام دی خاطر، کیا تساں رسپانس انہیں ݙیہاڑیں وچ کوئی ݙٹھے کہ بھئی لوگیں تہاݙے نال جڑݨ دی کوشش کیتی ہووے، تے تساں انہیں دے کوئی ایسے سوشل ورکر دے طور تے تساں کوئی انہیں they help کیتی ہووے تے انہیں دی وجہ کنوں جڑے ہوون تہاݙے ورک، یعنی کہ تہاݙے کم ݙیکھ تے؟ الحمدللہ، الحمدللہ، اساں ایں علاقے چ 10,000 نلکا لا چکے ہیں۔ ٹھیک ہے۔ اور میں سوشل طور تے چیئرمین عشر زکوٰۃ شاہ جمال رہ ڳیاں، ضلعی بیت المال دا ممبر وی رہ ڳیاں۔ میرا تعلق لوکیں نال بڑا ڈیپلی ہے، الحمدللہ۔ میں او جیڑھی امداد انہیں کوں اتھوں نہ ملدی، جیڑھی میں اپݨے پرسنلی طور تے انہیں نال کریندا ہاں۔ میں ایں علاقے دے لوکیں دے بہت زیادہ کم آیا، الحمدللہ۔ جݙݨ دا میں کویت وچوں آیا واپس، اور کویت وی ہامی، الحمدللہ میں لوکیں دی بہت زیادہ جیڑھا نا ہیلپ کریندا ہامی۔ انہیں کوں واپڈا دا مسئلہ ہے، انہیں کوں میڈیکل the مسئلہ ہے، انہیں کوں تعلیم دا مسئلہ ہے، انہیں کوں تھانے اچ کوئی مسئلہ ہے۔ الحمدللہ بغیر کہیں عہدے دے، بغیر کہیں شے دے، میں لوکیں دی پرخلوص تھی کے انہیں دی جیڑھی ہے نا ہیلپ کیتی ہے۔ اور میکوں امید ہے او لوگ میکوں ݙیہدے ٻیٹھے ہوسن، میکوں واچ کریندے ٻیٹھے ہوسن۔ جوں ہی میں انہیں نال دوبارہ ٹچ تھیساں، انشاءاللہ او سارے لوگ جیڑھے ہن نا میرے نال آ ویسن۔ اور اے عوام جیڑھی ہے نا بالکل ترسی ہوئی عوام ہے۔ ایں عوام دے بارے تساں ہݨ اے ݙیکھسو کہ بڑا ڈفرنٹ ہک سٹائل آندا پئے کہ ہک مقامی وݙے وݙے تمندار، وݙے وݙے لوگیں دے خلاف ہک عام گھر دا بندہ، ہک عام بندہ، بالکل او بندہ ایں 276 دے ایم پی اے بݨݨ دی خواہش رکھ کے آندا پئے۔ او میری ذات دی ڳالھ کائنی۔ میں ایں وسیب دے اوں سیٹ اپ کوں، اوں ڈیرہ سسٹم کوں، جتھاں ونڄ کے لوگیں کوں ٻلہا ٻلہا کے ذلیل کر کے انہیں دے کم کیتے ویندن، پہلے انہیں تے مقدمات بݨوائے ویندن، ول انہیں دی صلح کروا کے انہیں کوں ووٹ دا گھنݨ واسطے انہیں کوں بڑا سٹریس کریندن۔ میں سب توں پہلے ایہا کم کریندا پیاں کہ اے ڈیرہ داری سسٹم تروڑ ݙیساں انشاءاللہ۔ میں متعلقہ موضع اچ، متعلقہ علاقے اچ جتنے سارے اے 276 دے لوگ ہن، انہیں دے گھر دے نال جیڑھی مسجد ہوسی، میں اتھے ہی ٻہہ کے انہیں دے معاملات حل کرویساں انشاءاللہ۔ میں ایم پی اے بݨݨ توں پہلے وی انہیں دے کم کریساں اور ایم پی اے الیکشن توں بعد وی، چاہے میں جیتاں ہاراں، میں انشاءاللہ میری زندگی رہ ڳئی، میں ہمیشہ واسطے ایں وسیب واسطے ایم پی اے بݨا کے رہساں۔ اور تساں ݙیکھ گھنسو انشاءاللہ شاہ جمال اور ایندا ارد گرد دا سارا وسیب جیڑھا اقتدار کولوں بغیر رہ ڳئے۔ اور ہݨ او عوام اقتدار اچ آسی، او میری صورت اچ آسی انشاءاللہ۔ میں عوام کوں انشاءاللہ اتنے ریلیف ݙیساں، سوچ نہیں سڳدی عوام۔ اچھا، اے ݙسو کہ تساں جیڑھا نا اے ٻہوں طاقتور امیدوار ہن اتھاں کر، جمشید خان دستی جھیں، ملک اصغر لنگڑیال جھیں، یا ݙوجھے اڄ کل جمیل شاہ بخاری جیڑھا ہے، او وی بڑا کم کریندا پئے اتھاں کر، مطلب اٹھݨ ٻہݨ نال، انہاں دے سوشل میڈیا دے اتے بڑا او ایکٹیو نظر آندا پیا ہوندے۔ تے انہاں دے مقابلے وچ تساں آسو، کیویں انہاں نال مقابلہ کریسو؟ جے اے جیڑھے وݙے مہان ہستیاں جیڑھے 15 15 سال اقتدار کیتے یا موجودہ جیڑھا ایم پی اے ہے یا ایم این اے موجودہ ہے، انہاں دا مقابلہ کیویں کریسو؟ میں تہاکوں پہلے وی ݙسا ڳیاں کہ میرا 37 سال the social تجربہ ہے۔ میں عام لوگیں دے دلیں چ رہنا، میں عام لوگیں کوں جیڑھا نا ایں ڳالھ تے ہݨ ابھاری ٻیٹھاں، جسٹ 1 منتھ اچ، کہ تساں جیڑھا نا اے جتی طاقتور لوگ ہن، اے تہاکوں غلام بݨیندن، میں تہاکوں ایں غلامی چوں کڈھݨے، تساں میرا ساتھ ݙیو۔ اور تساں ݙیکھسو، بھاویں کہیں کولوں جتنی مرضی وݙی سوشل ٹیم ہے یا کشے ہے، لیکن اندرون کھاتہ تساں ݙیکھ گھنو، انہیں دی کوئی ایہو جئی کوئی خاص سرگرمی کائنی علاقے اچ، کوئی ایسا میگا پروجیکٹ کائنی۔ ایں سارے 53 سال یا 55 سال، 75 سال جیڑھے اساں آہدے ہیں اقتدار اچ رہ ڳئے لوگ، جیڑھے انہیں کوں اقتدار اچ گھن ہن، او وی، اور انہیں وی جیڑھے بݨ ڳئے ہن، انہیں شاہ جمال دے بارے کݙہیں کجھ نہیں سوچیا، دھاݨی دے بارے کجھ کائنی سوچیا، احمد موانے دے بارے کݙہیں کجھ نہیں سوچیا، عثمان کوریہ ایویں پئے، مونڈکا، میرپور، اے سارے علاقے ونڄو سہی، رستہ کائنی، ڳلیاں کائنی، نالیاں کائنی، صاف پاݨی کائنی۔ اور انشاءاللہ میں تاں اپݨی جیب وچوں پیوریفکیشن پلانٹ ہر موضع اچ، الیکشن میں جیتاں ہاراں میکوں پرواہ کائنی، لیکن میں انہیں سارے کمیں کوں کریساں۔ تساں ݙیکھ گھنسو اے طاقتور لوگ، انہیں دے تے ایہو جیہاں کوئی کم ہی کائنی، ماسوائے اے قل خانے اٹینڈ کر گھندن، ماسوائے اے شادیں تے چلے ویندن، اتھوں دی پک لا ݙیندن یا کہیں دکان دا افتتاح ہے۔ ایں توں علاوہ انہاں دی کوئی سرگرمی میکوں ݙکھاؤ، پورے موضع اچ اتھاں ایں پورے 76 اچ، 276 اچ میکوں انہیں دی کوئی ایسی ایونٹ دی کوئی چیز ݙکھاؤ جیندے اچ او کہیں ایونٹ the افتتاح کریندے پئے ہوون، کہیں شے دا، اے کوئی ڳالھ کائنی۔ میں او قل خانے والے لوکاں کوں وی اپیل کرینداں کہ بھئی جان، قل خانے تے تاں اساں وی آنے ہیں۔ اگر تساں مقابلہ کرݨے ول سارے کوں کٹھے ووٹ ݙیو، ووٹ تے ہک بندے کوں ݙیوݨے۔ پلیز مہربانی کرن، قل خانے تے کوئی بندہ ووٹ نہ ݙیوے۔ اپݨے بچیں دے مستقبل کوں ݙیکھو، تہاݙے بچے ہݨ تک بے روزگار ہن۔ او میں چیلنج کرینداں، جتنے ایم پی اے، ایم این ایز آئن، انہیں تہاݙے بچیں کوں روزگار کائنی ݙتا۔ تہاݙے پڑھے لکھے لوگ جیڑھے نا، ایویں ڈگریاں چا کے ودن پورے پاکستان وچ، پرائیویٹ جا تے کم کریندے پئن۔ تہاکوں بی ایڈ اساں شاہگڑھ دا علاقہ ہے، اتھاں وݙے وݙے زمیندار بیچارے مل ہے، شوگر مل ہے کم کریندے۔ وجہ کیا ہے؟ علاقے کوں ترقی کائنی ملی، صاف پاݨی کائنی ملیا، نہریں دا پاݨی ٹیل تک نہیں ونڄݨ ݙتا۔ وݙے وݙے زمیندار چھوٹے چھوٹے مزدوراں کرݨ تے۔ میں انشاءاللہ انہیں لوکیں کوں ننگا کریساں۔ تساں ݙیکھ گھنائے، اے جتھی پساری دار ودن، اے سابقہ جتھی لوگ ودن، انشاءاللہ میں جیڑھا نا انہیں کوں پچھاڑ کے رکھساں انشاءاللہ عوام دی طاقت نال۔ اچھا، ملک کسور جیڑھا ہے، او تساں انہاں نال ساتھ ݙتا ہا گزشتہ الیکشن اچ، تے ہݨ تساں اوندی مخالفت کریسو، اے تاں کیویں لڳدے کہ لوگ کیا تاثر گھنسن ایں ڳالھ، بھئی کل کوں توں اوندے نال ہاویں، ایں الیکشن تے توں اپݨی ذات دی خاطر اٹھیا ودیں تے اڄ او گندا تھی ڳئے، کیا ایندے تے پیغام ہے تہاݙا؟ ہاں، 75 سال توں اساں جیڑھی عوام ہے، اساں اتھوں دے جیڑھے سپورٹر ہیں، اساں ایں ڳالھ تے تنگ ٻیٹھے ہیں کہ ہر دفعہ نواں کینڈیڈیٹ آندے، ساکوں اوندے نال ونڄݨا پوندے۔ 5 سال کھڑے رہنے ہیں، 5 سال تک او ساݙا کوئی کم نہیں کریندا۔ اساں ول کیا کرینے، ٻئے کینڈیڈیٹ کوں ݙیندے ہیں۔ ایویں اساں فٹ بال بݨے ہوئے ہیں، ہر 5 سال بعد ساکوں جماعت ہی تبدیل کرݨی پوندی ہے، کینڈیڈیٹ ہی تبدیل کرݨا پوندا۔ اساں ہݨ جیڑھا ہے نا، ٹھیک ہے، مختلف لوگ ہن، لیکن ساݙی توقعات تے کوئی بندہ پورا نہیں اتریا۔ ایں علاقے کوں، ایں وسیب کوں، ایں شاہ جمال کوں، جیڑھا اڄ تحصیل کولوں اتے ودھا ہویا، انہیں سارے علاقے کوں ترقی کائنی ݙتی، پچھیا کائنی۔ اساں تاں جیندے نال رلے ہیں بھئی ساݙے ترقیاتی کم کریسی، ساݙے سکول بݨویسی، کالج بݨویسی، انہیں تاں کجھ ہی نہ کیتا۔ ساری کاغذی زبانی ڳالھیں تھیندیاں رہ ڳئن، ہݨ وی تھیندیاں پئن۔ او تے ایں واسطے ہݨ اساں خود میدان اچ ایں واسطے ہی آئے ہیں کہ اساں بار بار لوکیں دے پچھوں لڳوں، جیڑھے غیریں چوں آندن، علاقیں چوں آندن، منجی ولاوݨ دی جاہ کائنی، گھر در کائنی، او اتھاں آ کے الیکشن لڑدن۔ اساں کیوں نہ لڑوں؟ اے عوام جیڑھی انہیں کوں مشکلات ہن، ایکوں اساں خود کٹھے ٻہہ کے دور کریسوں۔ ول تاں میکوں طاقت ہی ہوسی، عوام میݙے نال ہوسی، جیڑھا محکمہ کم نہ کریسی، میں عوام کوں گھن کے پہنچ ویساں۔ محکمے دی جرات کائنی کہ کم نہ کرے۔ ساکوں کہیں ایم پی اے، ایم این اے دی ضرورت ہی کائنا رہسی علاقے اچ۔ بلکہ جیلے میں ایم پی اے بݨساں، پورا وسیب ایویں سمجھو سارا، ہر بندہ، ہر بچہ او ایم پی اے ہوسی انشاءاللہ۔ او جیڑھے دفتر ویسی، افسر اٹھی کھڑسی اوندا کم کرݨ واسطے انشاءاللہ۔ اچھا، اے ݙسو کہ جیڑھے اتھوں دے چیئرمین ہن، یونین کونسلاں مختلف لڳدین تہاکوں، تہاݙے حلقے کوں، انہاں دے چیئرمین کوں خصوصی، مطلب، تساں اہمیت ݙیسو یا انہاں دی عوام نال ڈائریکٹ تعلقات رکھسو؟ نہیں، ہک دفعہ میں ضرور جیڑھے لوگ کنٹیسٹر ہن، ہر یونین کونسل چیئرمین، وائس چیئرمین، کونسلر، انہیں سارے لوگوں کوں ہک دفعہ میں ایں واسطے ملݨے کہ میں اپݨی حجت پوری کرݨی ہے کہ کل کوں کوئی اے نہ آکھے یار میݙو کائنا آیا وے، اساں تہاݙا ساتھ ݙیوں، ایسے ویسے ڳالھیں کریسن۔ اساں جیڑھا نا، ویسے میݙے دل اچ جیڑھی ڳالھ ہے، میں جیڑھا فرسٹ کلاس ہے نا سیاستدانیں دی، انہیں کولوں تلے جیڑھی عوام the class ہے، جینکوں ووٹر دے اتے سپورٹر آکھیا ویندے، میں اوں سپورٹر تے ووٹر نال ٹچ رہݨا چاہنا کہ اصل جیڑھی ریڑھ دی ہڈی ہے نا، ایہا لوگ ہے۔ ہݨ کیا کریندے، جیڑھا ایم پی اے، ایم این اے آندے، ہک بندہ پکڑیندے پورے موضع وچوں، او پورے موضع دا جیڑھا نا، اونکوں سردار بݨا کے ٻلہا ݙیندے۔ او ناجائز پرچے کرویندے، او اوندے زمینیں دے انتقال نہیں کریندا، ناجائز قبضے کریندے، اوندا پاݨی روک ݙیندے۔ او ہک بندہ، میں اوں ہک بندے دے خلاف وی ہاں، تے جیڑھا ایم پی اے، ایم این اے ہن، انہیں دے خلاف وی ہاں کہ اے سیٹ اپ کوں میں تروڑݨے۔ ایہا تاں ڳالھ ہے۔ میں آہداں عوام دا حقوق دا میں محافظ بݨاں، عوام میݙے سڄے کھٻے کھڑی ہووے۔ انشاءاللہ میں انہیں لوگیں کوں، تہاکوں ݙیکھسو کہ میݙے جیڑھے نا خاص خاص لوگ جیڑھے نے، ایہا عام ووٹر ہے، ایہا چھوٹا سپورٹر ہے۔ میں وݙے لوگیں کولوں کائنا ویساں، میری ڳالھ ہے بالکل اٹل ہے، نہ میں وݙے لوکیں کولوں ویساں، نہ میں وݙے ذمہ داریں کولوں ویساں۔ میں اے چھوٹے طبقے نال میرا تعلق ہے، میں اپݨے طبقے دے لوکیں نال ملساں، اٹھساں، ٻہساں۔ ایہا جیڑھا نا ریڑھ دی ہڈی ہن، او ہمیشہ رزلٹ انہیں دا آندے۔ ہاں، جیڑھا انہیں کوں تنگ کریندا ای موضع اچ، اوں بندے دے میں خلاف ہاں اور راہساں، انہیں کولوں نجات ݙیویساں۔ اے سابقہ ایم پی اے، ایم این ایز کولوں وی اور انہیں دے سپورٹریں کولوں وی، جنہیں ساکوں غلام بݨا کے رکھوائے، انہیں کولوں عوام کوں میں آزاد کرویساں انشاءاللہ۔ اچھا سر، اے ݙسو کہ تساں موجودہ الیکشن جیڑھے تھی ڳئن، اے ہݨ اڳوں ماحول بݨدا آندے، ایندے اتے تساں کیا سمجھدے وے کہ تساں کہیں جماعت نال منسلک تھی تے الیکشن لڑسو یا آزاد حیثیت نال الیکشن لڑسو؟ میرے کولوں الحمدللہ 2 سال کمپین the time ہے۔ اوندے کولوں بعد جیلے الیکشن دی باقاعدہ ہک مہم شروع تھی ویسی، اوں ویلے تک جتنے لوگ میرے نال آ ویسن، میں سارے لوگوں کوں بلا کے مشورہ کریساں۔ اور موقع دی مناسبت نال جیڑھے میرے دوست احباب مشورہ ݙیسن، جیڑھی جماعت دا ݙیسن یا آزاد الیکشن لڑݨ دا ݙیسن، میں انہیں دے مشورے دے نال رل کے ہک فیصلہ کریساں انشاءاللہ۔ میں انشاءاللہ جیڑھی ڳالھ اچ عوام میکوں آکھسی، میں انشاءاللہ اوں جماعت the ticket وی گھن آساں انشاءاللہ۔ اچھا، اے ݙسو کہ تساں ایم پی اے دی سیٹ تے اٹھدے پئے وے تے ایم این اے دی سیٹ تے کیندے نال تساں تعاون کریسو؟ او ݙیکھو نا، اوہا ڳالھ آ ڳئی کہ میرے کولوں 2 سال گیپ ہے، بلکہ اڄ میں اے ڳالھ آکھاں قبل از وقت ہے۔ تے میں اے ڳالھ جیڑھا نا اپݨے ووٹر سپورٹرز تے چھڑیساں کہ بھئی اساں کیندے نال رل کے جیت سڳدے ہیں۔ میرا مقصد جیڑھا نا ایں علاقے کوں موو کرݨے، ایں علاقے دے لوکیں دی ڳالھ موو کرݨے، اونکوں لاؤڈ کرݨے کہ اساں غیریں دے غلام کائنی سے۔ اساں او فیصلہ وی اپݨے دوست احباب نال ٻہہ کے کریسوں۔ اے ڳالھ قبل از وقت ہے کہ اڄ میں آکھاں فلاں نال کھڑسوں۔ اے اساں اے آخری جیڑھے 3 مہینے ہوسن الیکشن آلے، اوندے چ اے ڈیسیژن کریسوں انشاءاللہ۔ اچھا، اے ݙساؤ کہ تساں سیاست نال دلچسپی رکھدے وے، لیکن اے تساں ایں موجودہ سیاست دے اتے کتنی یقین رکھدے وے کہ مسائل حل کریندی پئی ہے سیاست؟ اے ویستا رہے شجر سے امید بہار رکھ۔ سارا جیڑھا سسٹم ہے، ظاہر ہے ایں سسٹم وچ رہ کے ساکوں جیڑھا نا موو کرݨا پوسی۔ اگر سسٹم توں ہٹدے ہیں تے ول او جیڑھا نا تساں موومنٹ تہاݙی رک ویندی ہے۔ میں او موومنٹ جیڑھی ہے نا ایں سسٹم which رہ کے جیڑھا نا میں کرݨی ہے۔ ٹھیک ہے، سسٹم ایں قابل کائنی کہ او ساݙے عوام دی آواز کوں یا عوام دے ووٹ کوں صحیح معنی اڳے پہنچا سڳے، لیکن اساں کوشش کریسوں۔ جیلے ان تھی ویسوں، ایم پی اے بݨ ویسوں، ول اساں اسمبلی اچ آواز ضرور اٹھیسوں کہ اے سسٹم اچ اے خامیاں ہن، انہاں کوں دور کیتا ونڄے۔ اچھا، آخری سوال ہے سر تہاݙے کولوں کہ بھئی تساں اے ݙساؤ کہ جیڑھے ویلے تساں الیکشن اچ اگر کامیاب تھی ویندے وے، تہاݙی کامیابی توں بعد کیا تساں اتھاں تبدیلیاں گھن آسو شاہ جمال یا شاہ جمال دے ملحقہ علاقیں کیتے، کہ جیویں سپورٹس گراؤنڈ کائنی، وݙے اچھے ہاسپٹل کائنی، یا کوئی ایویں دیگر جیڑھے ادارے ہن، قومی ادارے، او اتھاں کر نہ ہووݨ دے برابر ہن؟ جیویں نادرا دا ہک آفس ہے تاں مطلب بالکل ہک لوگ اوں مصیبت کولوں اوں مطلب جیویں مظفر گڑھ ونڄن ایں کولوں بہتر ہے شاہ جمال آوݨ، او مزید ذلیل و خوار تھیوݨ والی ڳالھ ہوندی ہے۔ تساں کیڑھے تبدیلیاں گھن کے آسو، کیڑھے انہیں کیتے سہولتاں پیدا کریسو الیکشن جیتݨ توں بعد؟ میں سب توں پہلے تے تعلیم فوکس کریساں۔ تعلیم اچ ہے کہ میں پاکستان دے تمام سرکاری ادارے اور پرائیویٹ سکولز والے ادارے، انہیں کوں اپݨے علاقے دی طرف متوجہ کریساں۔ میں کوشش کریساں ہر یونین کونسل اچ ہک ہائی سکول ہووے کم از کم، بوائز وی اور گرلز وی۔ ٹھیک ہے، ول شاہ جمال کوں جیلے اساں ٹچ کرینے، میں بار بار لوگ آہدن بھئی شاہ جمال دا ایم پی اے دا لفظ استعمال کرینے۔ اوندے اچ ڳالھ اے کہ شاہ جمال جیڑھا ہے نا، اے 276 اچ مرکزی حیثیت حاصل رکھدے۔ تمام تر اداریں دے جیڑھے دفاتر ہن، او شاہ جمال اچ۔ جیلے میں شاہ جمال دی ڳالھ کرینا، اوندا کلا شاہ جمال دی ڳالھ نہیں ہوندی، پورے 276 دے وسیب دی ڳالھ ہے۔ ہݨ جیلے مرکزی علاقہ شاہ جمال ہے، اتھاں میں چاہساں تعلیم دے حوالے نال ہک تاں گورنمنٹ دی طرفوں government degree girls college, government degree boys college, اوندے نال مختلف یونیورسٹیاں جیڑھیاں پاکستان وچ کم کریندیاں پئن، جیویں پنجاب یونیورسٹی ہے، انہیں دی، یا بہاؤالدین زکریا یونیورسٹی ہے، ڈیرہ غازی خان یونیورسٹی ہے، بھئی تساں اپݨی شاخ جیڑھی ہے نا، کم از کم شاہ جمال وچ ہک شاخ بݨاؤ۔ باقی رہ ڳئے اوں توں بعد صحت۔ صحت وچ میری کوشش اے ہے کہ میں ہر یو سی اچ ہک are H C level دا ہسپتال جیڑھا نا، او گھن آواں، تاکہ لوگیں کوں انہیں دے ڈور دے اتے سہولیات صحت دیاں بہتر میسر آون۔ ول ساݙے ایں پورے ایریے دا سب توں جیڑھا خطرناک مسئلہ ہی وے، فلڈ توں بعد، 2010 دے فلڈ توں بعد ساݙے علاقے دا پاݨی جیڑھا نا زیر زمین انتہائی گندا تھی ڳئے۔ اوندے نال جیڑھا نا مختلف بیماریاں، لوگیں اچ کنورٹ تھیندیاں پئن، او لوگیں کوں احساس ہی کائنی۔ اور خاص طور تے ساݙا اے بیلٹ، ساݙے چار یونین کونسلاں نوہن والی، میرپور، اپݨا مونڈکا تے شاہ گڑھ، اے علاقے جیڑھے نا میرپور سمیت، اے جیڑھے نا صاف پاݨی توں، پیوݨ والے پاݨی توں بالکل جیڑھے نا تنگ ہن۔ انتہائی کڑوا پاݨی ہے، آرسینک اوندے وچ موجود ہے، نمکیات دی بہتات ہے۔ میں اوں علاقے چ انشاءاللہ کوشش کریساں کہ انہیں دے وچ پیوریفیکیشن پلانٹس جیڑھے ہک تاں ہوندے نا گورنمنٹ لیول they, انشاءاللہ میں پرائیویٹ لیول تے وی ایں الیکشن توں پہلے پہلے کوشش کریساں کہ میں انہیں علاقیں تے میں اپݨے purification plant, RO plant type, چلو جو میں کر سڳداں، یا او نلکے ہوندن جنہاں دا 200، 300 فٹ بور ہوندے، او مٹھا پاݨی کڈھیندن، راؤنڈ اباؤٹ اوہی 2، 3 لکھ دا لڳدے۔ میں وی کجھ علاقیں جو لوا ݙیواں تاکہ سڑکیں دے اتے لویساں، رستیں تے لویساں، تاکہ ساریاں جیڑھیاں ماواں بھیݨاں دور دراز دا سفر کریندن پاݨی واسطے، او وی نہ کرن، انہیں کوں گھر دے قریب پاݨی مل ونڄے۔ اور میں ہر یونین کونسل وچ وی باقی جتنے ہن، انہیں وچ وی آر او پلانٹ ٹائپ یا ایں توں بہتر کوئی پلانٹس ہن پیوریفیکیشن دے، او لویساں۔ ول جیڑھا نا میرا مین ٹارگٹ ہے کھیل۔ کھیل وچ ساݙا علاقہ ٻہوں پچھے چلا ڳیا۔ میں کائنی ݙٹھا ساݙے کہیں بچے فرسٹ کلاس کھیݙی ہووے یا کوئی قومی ٹیم وچ چلے، کہیں گیم وچ وی۔ اوندی مین وجہ ہے کہ شاہ جمال اڄ تک پراپرلی ہک گراؤنڈ ہی کائنی۔ اور پورے، حالانکہ اے یونین کونسل لیول دی گیم ہئی، ہر یونین کونسل ہک کھیل دا میدان ہووے ہا، او سکول نال منسلک ہووے ہا، پرائیویٹ وی ہووے ہا، تاکہ جیڑھے بچے ہن او کھیل کود اچ اپݨے آپ کوں منواون ہا، پورے پاکستان اچ ونڄن ہا، ول پاکستان اچ ونڄ کے او پوری دنیا اچ اپݨا پاکستان دا ناں، شاہ جمال دا ناں، اپݨے وسیب دا ناں روشن کرن ہا، او کائنی۔ میں انشاءاللہ شاہ جمال اچ ہک اچھا سٹیڈیم اور باقی ہر اپݨا یو سی اچ ہک جیڑھا نا چھوٹا یعنی کھیل دا میدان، او انشاءاللہ ضرور بݨویساں۔ اور باقی رہ ڳئی ڳالھ ایں علاقے دا، تساں اے ݙیکھو کہ 75 سال دی سیاست، تمام ایم پی اے، ایم این ایز ہر دور رہ ڳئن، بھاویں جیندے نال مرضی رہ ڳئن۔ شاہ جمال دے لوکیں ہمیشہ آوݨ والے کوں جتوائے، پروٹوکول ݙتے، ٹھیک ہے، اونکوں welcome آکھے، اوندا رزلٹ اوں کیا ݙتے ساکوں؟ اوں اپݨے ارد گرد سڑکاں بݨوائن، کارپیٹ روڈ بݨوائن۔ شاہ جمال کوں تاں ایویں بالکل کشے کائنی سمجھا ڳیا۔ شاہ جمال دا تساں مین بازار ونڄ ݙیکھو کہ 5 سال توں ٹرݨ دی جاہ کائنی، اور اتھاں روڈ ٹھوڈے لڳ کے مایاں جیڑھے ہن نا، او ڈھہہ ویندن۔ لوک تماشا ݙیندن۔ میں حیران ہاں یار، what is, کیا تھی ڳئے؟ اے کتھاں ڳئن سیادن، کتھاں فنڈ چلے ڳئن؟ اے کیوں نہیں کم کریندے؟ میں آساں انشاءاللہ شاہ جمال کوں تاں میں جیڑھی ساݙی نہر ہے، اینکوں ون وے روڈ بݨوا ݙیساں۔ نہر ہی پختہ کرویساں، لائٹاں لویساں، پورے شاہ جمال کوں ایویں سجا ݙیساں۔ سارا ہر وستی، ہر موضع اچ انشاءاللہ تہاکوں ٹف ٹائل، او تہاکوں اچھی انہیں دی سیوریج دی نکاسی the system بݨا کے ݙیساں۔ اور انشاءاللہ اے پورا وسیب 276، اے اصل اچ شاہ جمال ہے نا، اے وݙا بھائی ہے ساریں دا۔ اے مونڈکا چھوٹا بھائی ہے، میرپور چھوٹا بھائی ہے، عثمان کوریا، احمد موانا، دانی، اے سارے چھوٹے بھائی ہن۔ اے نوہن والا تھی ڳیا۔ اے ڳالھ نہ سمجھن کہ اساں کوئی علیحدہ ہیں۔ اساں جیلے وسیب دی ڳالھ کرینے، اوندے 276 پورے وسیب دی ڳالھ ہے۔ شاہ جمال اساں او ایں واسطے بار بار ذکر کرینے کہ جیڑھا آندے جینکوں کم پوندے، تھاݨے آوݨے، جتھاں ہی آوݨے، او شاہ جمال آوݨے۔ جیلے اتھاں دا بندہ ایم پی اے ہوسی، او تہاکوں سہولت ہوسی کہ تہاکوں او ڳولݨا کائنا پوسی، مظفر گڑھ کائنا ونڄݨا پوسی، ملتان کائنا ونڄݨا پوسی۔ میں اتھاں ہی جیڑھا ہے نا تہاکوں سارے۔ اچھا سر، آخر تے تساں ساݙے ادارے دی خاطر، مطلب، راہگیر آفیشل دے اتے تھوڑا جیہا تبصرہ کریسو یا تھوڑا جیہا ایندے اتے ساݙی حوصلہ افزائی کیتے کوئی جملہ؟ میں تاں راہگیر اسپیشل جوں ہی تساں اپݨی پوسٹ فیس بک تے سٹی ہے، میں تہاکوں اتھے ہی مبارکباد ݙتی ہے، ہݨ وی تہاݙی ٹیم کوں، تہاکوں مبارکباد ݙینا، اور میں تہاݙے واسطے دعا کرینا کہ اللہ تعالیٰ جیویں تساں ہک عام نمائندے کوں، ٹھیک ہے، اڄ انٹرویو گھنݨ آئے ٻیٹھے وے، ایویں ہی جیلے آواز عام لوکیں دی ویسی، تساں اے تے میں تے دعا کریندا ٻیٹھاں، او سارے وی تہاکوں دعا کریسن کہ یار اے عام بندے کوں تساں پروموٹ کریندے پئے وے۔ اللہ تعالیٰ تہاݙے ادارے کوں دن دگنی رات چوگنی ترقی ݙیوے، اور تہاݙے ادارے کوں جیڑھا نا ایں پاکستان دے اچھے جیڑھے چینلز ہن، اللہ تعالیٰ تہاکوں انہیں شامل کرے۔ اے میری دعا ہے، اور تہاݙی ٻہوں ٻہوں مہربانی کہ تساں ساکوں موقع ݙتے اپݨی آواز لوکیں تک پہنچاوݨ دا۔ اللہ تہاکوں جیڑھا مزید ایویں ہی موقع ݙیندا رہے کہ تساں لوکیں دی آواز کوں لوکیں تک پہنچاؤ۔ انشاءاللہ اساں تہاݙے ٻہوں مشکور ہیں۔ شکریہ تہاݙا۔ کمال مہربانی سر۔ السلام علیکم۔